ناظرین، میں اس ویلے حافظ آباد وچ موجود ہاں تے میݙے نال ٻیٹھن اللہ نواز، ٹائیگر فورس دے انسپکٹر، تے انہاں دے نال ٻیٹھن بلال۔ اڄ انہاں دے نال ہک واقعہ پیش تھیا ہے مٹھا پور کلاں دے وچ، نائی آلی وستی دے وچ۔ احساس پروگرام دے پیسے ملدے پئے ہن۔ انہاں کوں کہیں ݙسیا جو اتھاں پیسے ݙیندے پئن۔ اے اتھاں ڳئن، انہاں کول 500 روپے کٹ گھدے نے۔ تے اے ہݨ مزید تفصیل اے ݙسیسن کہ اے تساں، بلال، جی سر۔ تساں اتھاں کیویں ڳئے وے، تہاکوں کئیں ݙسیا ہے، تہاݙے کتنے پیسے کٹے نے، تہاݙے نال کیویں واقعہ تھیا ہے؟ تساں ذرا۔ صاحب، اساں اتھوں پہاڑ پور ڳئے ہیں، ساݙو میسج آیا کل پچھلے ٹائم۔ اساں اتھاں ڳئے ہیں تاں اتھاں ٻہوں رش ہئی، اتھاں پھر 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 تھکے ہیں، وت اساں گھر آلاں کوں سݙیا بھئی اتھوں ڄلوں، وت ساکوں حق نواز تے رفیق مل ڳئے، بھئی مٹھے پور پیسے ملدے پئن، تساں اتھاں لڳے ونڄو۔ اساں اتھاں ڳئے ہیں تاں اساں بیٹھک کول ٻیٹھے ہن۔ تے اساں اتھاں ڳلی چ ڳئے ہیں، اتھاں گھر دے وچ اخلاق دی بیٹھک وچ اتھاں گھر دے وچ ٻیٹھے ہن۔ اساں اتھاں ڳئے ہیں تاں ساکوں انہاں سارا حساب جیڑھا کرݨا ہے کیتا انہیں، اوندے بعد ساکوں انہاں 11,500 روپیہ ݙتا ہے۔ ساکوں آکھا نے 200 روپیہ اساں گھنسوں، اتھاں ساݙے کول 500 روپیہ گھدا انہیں۔ تیرے کول 11.5 ہے؟ جی ہاں، 11.5۔ ݙکھا، ݙکھا۔ 11.5 ڳݨ۔ اے سر، ݙیکھو، ہک، ݙو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 11,500۔ 11,500۔ جی ہاں۔ توں کم کیڑھا کرینا؟ کم مزدوری کرینا۔ دیہاڑی کرینا؟ جی ہاں۔ اچھا، تہاکوں اے جیڑھا رفیق تے ٻیا بندہ ہے، او تہاکوں ݙسن، اے رفیق کیڑھا کم کریندا ہے؟ رفیق درزیاں والا کم کریندا ہے۔ تے اوندا ٻیا کیڑھا کاروبار ہے؟ حق نواز ہی درزیاں والا کم کریندا، رفیق ہی۔ او وی ٹائیگر فورس وچ کم کریندن؟ جی ہاں۔ ݙوہیں بندے؟ جی ہاں۔ کون کون تیرے نال ٹائیگر فورس والے؟ میݙے نال صاحب ہے ہک راجہ ناں دا بندہ، غلام حسین دا پتر ہے۔ اتے ٻیا ہے رفیق۔ تے اڄ جیڑھا نا حق نواز دی حاضری لوائی سے صاحب۔ حق نواز اڄ نال آئی نا۔ او وت حق نواز ٹائیگر فورس وچ کم کریندے؟ جی ہاں، اڄ کل ٹائیگر فورس وچ کم کریندا ہے، رفیق ہی۔ اچھا۔ جی ہاں۔ رفیق دے پیسے ہن؟ جی ہاں، رفیق دے پیسے ہن۔ رفیق دی کتنی کٹوتی تھئی ہے؟ رفیق دی میرے خیال ہے صاحب 200 روپیہ، کتنے آکھے نے؟ 200 آہدا پیا۔ 200 روپیہ آہدا پیا۔ اچھا، اوندے 200 تھئے۔ جی ہاں، جی ہاں۔ تے او ٻئے ݙوجھے دے، حق نواز دی؟ حق نواز دا صاحب میں چیک کیتا ہے موبائل تے۔ انہاں آکھیا اے اہل نہیں۔ جی ہاں۔ تے تساں کیویں ڳئے وے اتھاں، تہاکوں کیویں اطلاع ملی ہے؟ وت تساں کی کیتا ہے اتھاں ونڄ کے؟ کی تساں انہاں کوں پکڑݨ دی کوشش کیتی ہے؟ جی ہاں۔ پولیس ڳئی ہے؟ جی ہاں، پولیس ڳئی ہے۔ وت کے تھئے؟ وت انہاں آکھیا بھئی بندے اتھوں نکل ڳئے نا۔ اتے جیڑھا نا ہݨ او جدوں پولیس ڳئی ہے، گھنٹی کیتی۔ گھنٹی تے اس آکھیا بھئی میں دیرے وداں۔ پولیس آکھیا جو بھئی ہݨ جیڑھا نا کجھ نہیں تھی سڳدا، تساں جیڑھا نا۔ کئیں آکھیا دیرے وداں؟ جیڑھے دا گھر ہے۔ جیندے گھر وچ ٻیٹھے ہیں۔ او گھر والے دا ناں آندا نے؟ اس گھر والے دا ناں تاں صاحب نہیں آندا۔ تے چونک اخلاق دی تے ٻیٹھے ہاسے۔ اخلاق دی چونک تے؟ جی ہاں، جی ہاں۔ اخلاق ٻیٹھا ہئی؟ جی، اخلاق کون ہے صاحب؟ اخلاق او تاں کیڑھا کم کریندے؟ او درزیاں دا کم کریندے۔ اچھا۔ جی ہاں۔ اوندے بعد تساں پولیس نال رابطہ کیتا؟ جی ہاں، پولیس نال رابطہ کیتا۔ وت اوندے بعد کیا کیتا تساں؟ اوندے بعد صاحب پولیس نال رابطہ کیتا۔ وت میں ایکوں گھن آیا۔ میں آکھیا آ ڄلوں میݙے چونک تے، تے اتھاں آ کے صاحب ویڈیو بݨائی ہے۔ کیونکہ غریب آدمی ہے ساݙے شہر دا۔ میں آکھیا ایندے نال زیادتی تھیندی پئی ہے، نال پنج ست بندے ٻنہاں نال ہی زیادتی تھیندی پئی ہے۔ لہذا مہربانی کر کے میں آکھیا ویڈیو بݨا کے ݙیوں چا، تے اس وجہ توں۔ تساں وت اے ڳالھ اے سی ڈی سی صاحب دے نوٹس وچ یا مطلب ڈی پی او صاحب دے نوٹس وچ، کمشنر دے نوٹس وچ ݙتی ہے؟ جی ہاں صاحب، اساں ݙیندے پئے ہیں، پہلے ہی ݙتی سے تے ہݨ ہی آکھے سے صاحب۔ ہݨ کے کیتا ونڄے؟ ہݨ انہاں دے خلاف ایکشن گھدا ونڄے۔ قانونی کارروائی کیتی ونڄے؟ قانونی کارروائی تھی ونڄے۔ تساں کیا آکھݨا چاہندے وے؟ بس اساں تاں آکھݨا چاہندے ہیں جیڑھا حق ہے، اوں حق تے آون۔ اے حق نہیں انہاں دا جو اتھوں گھن کے تے اتھاں 200 تے اتھاں 500 کٹیندے ٻیٹھن ہر بندے کول۔ ہر بندے کول، زنانہ کول کٹیندے ٻیٹھن۔ اچھا۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے، بڑی مہربانی۔ مہربانی۔